بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویلکم ٹو ریپر سوچ۔ سب بھیناں بھراواں نی بہوں مہربانی، ساں ماڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب تے کمنٹ کرنے ہو۔ تھینک یو۔ امید کرنی آں تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج اساں بناساں بالکل ایزی سٹرابیری کریمی ڈیلائٹ۔ تے ہن تساں کی دساں میں کس طرح بنایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج اساں بناساں سٹرابیری کریم ڈیلائٹ۔ بسکٹ مکی چاہینے ایک پلیٹ، تساں اپنے فیورٹ بسکٹ بایا، جیڑے تساں نے پسند ہوسن، کوکی، کریکرز، جیڑا کچھ تساں کی پسند ہوسی، او تساں بائی سکنے ہو۔ اے ماڑے کول ایک پلیٹ دودھ نی ہے، میں استعمال کرساں ایک پلیٹ سٹرابیری، شوگر استعمال کرساں تھوڑی جی ہے، 4 ٹیبل سپون ہوسی شوگر۔ اے میں ونیلا استعمال کرساں، ہنی میں باساں، ہنی میں کس طرح باساں تے کتھے باساں، کتنے ٹیبل سپون ہے، میں نال تساں کی دساں۔ تے ڈبل کریم ہے، بالکل ایزی آ، تساں کی اوون بالکل آن کرنے نی لوڑ کونی، تے فٹافٹ بننے آلی ریسپی ہے۔ تے اچھو ہن بنانے آں، تے تساں وی تکو نال۔ پہلے بسکٹ بالکل بھنی گھنساں، بریک بریک کری گھنساں، تے پھر باساں اور چیزاں تے میں تساں کی دسنی آں۔ میں بسکٹ سارے بھنی گھناں اسے طرح، تساں کسے چیزاں نے نال وی بھنی سکنے ہو بسکٹ۔ ماڑے کول ہاما آ، میں اس نے نال بھننی آں۔ تساں کوئی وی چیز استعمال کری سکنے ہو بسکٹ بھننے واسطے۔ سارے بسکٹ بھنی گھنساں بالکل اس طرح، جس طرح نکے نکے ہونے اس طرح کری گھنساں سارے، تے پھر میں تساں کی دسنی آں میں اگے کیا کرساں۔ سارے بالکل بھجی گئے سارے، مکی اس طرح چاہینے سے، بالکل پاؤڈر نہیں سی انہاں نا بنانا، بس تھوڑے انہاں کی بھننا سی جے دودھ نے نال مکس ہوئی جان بالکل۔ ہن میں دودھ وچ ہنی باساں تھوڑا جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 2 ٹیبل سپون ہنی باساں۔ اس کی مکس کری گھنساں ہنی کی 2 ٹیبل سپون بائی تے۔ بسم اللہ۔ 1 ٹیبل سپون، ایک اور ٹیبل سپون میں باساں ہنی نی دودھ وچ، تے دودھ وچ کی بسکٹ وچ باساں پھر میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ہن 2 ٹیبل سپون ہنی ہوئی آ، تے ہنی نال بہت زیادہ ٹیسٹ ہونا۔ تساں ضرور ٹرائی کریا، ہنی وی وچ بایا تے بنایا ڈیلائٹ، تے پھر کھایا، تے پھر مکی کمنٹ وچ ضرور بایا وی۔ ہن اس کی تھوڑا مکس کری گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہنی مکس ہوئی جائے دودھا نے نال، تے پھر اساں بسکٹ وچ دودھ مکس کری اوڑساں سارا۔ بسم اللہ۔ اے ہن ہوئی گیا مکس، تھوڑا جا رہی گیا نال سپونے نے نال، تے پر اس کی مکس کری گھنساں۔ ہن سارا مکس ہوئی گیا۔ ہن مکس ہوئی گیا، تے پھر اس کی میں ہن باساں اپنے بسکٹ ایک بھانڈے وچ، سارے بسکٹ بائی گھنساں۔ میں بالکل نہیں بھنے، اس طرح موٹے موٹے رکھے، بس انہاں کی تھوڑا جا ہی بھننا سی۔ تے پھر میں اوہ سپون یوز کرساں تے دودھ باساں نال تے مکس کری اوڑساں بسکٹ کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن دودھ بائی تے بسکٹ نے نال تھوڑا مکس کری اوڑساں۔ تساں اس نی جگہ بائی سکنے ہو تساں جیڑا اپنا فیورٹ فروٹ جوس ہوئے تساں او استعمال کری سکنے ہو، کافی وی استعمال کری سکنے ہو، پر میں بسکٹ وچ دودھ تے ہنی بایا۔ تساں اپنی جیڑی چیز فیورٹ ہوئے نا او استعمال کریا۔ جیڑی چیز بندے کی پسند ہوئے او بناؤ تے پھر اس نا سواد وی ہونا۔ تے میکی اے پسند ہے تے بچیاں کی وی، تے میں اس واسطے ہنی تے دودھ باساں بسکٹ نے نال۔ ہن بسکٹ تھوڑے مکس کری گھناں تے پھر میں ڈبل کریم اپنی بنائی گھنساں، او وی میں تساں کی دسنی آں نالے۔ ہن بسکٹ مکس ہوئی گئے، اس طرح بسکٹ چاہینے سن مکی، اس طرح ہونے چاہینے۔ ڈبل کریم بنائی گھنساں۔ اور میں کریم وچ باساں سارے کولوں پہلے بسم اللہ الرحمن الرحیم ڈبل کریم تے 1 ٹی سپون میں باساں ونیلا نال۔ ڈبل کریم پئی ہے، 1 ٹی سپون ونیلا۔ سواد واسطے ہونا، تساں جس تساں کی پسند ہے تے بایا۔ تے 2 ٹی سپون میں باساں ہنی وچ۔ ہنی وی سواد واسطے ہونا، اے وی جس تساں کی پسند آ، پھر ہنی بایا، تے تساں شوگر وی بائی سکنے اس نی جگہ۔ یا کوئی چاکلیٹ تساں کی پسند ہوئے تے پھر تساں چاکلیٹ وی بائی سکنے اس نی جگہ۔ پر میں ہنی باساں، ہنی نال بہوں نائس ہونا۔ 2 ٹی سپون ہنی بائی اوڑیا ڈبل کریم وچ، 3، 4 ٹیبل سپون، 4 ٹیبل سپون ماڑے کول شوگر ہے، میں شوگر باساں کریم وچ۔ ہن میں اپنی کریم تیار کری گھنساں، اپنی کریم کی بنائی گھنساں، تیار کری گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنائی گھنساں اپنی، پھر کریم بنی رہے گا۔ بالکل تیار ہوئی ہے، تے ہن میں سٹرابیری کریم وچ مکس کری گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک جیڑی میں تساں کی دسی سی پہلے پلیٹ ہے ماڑے کول سٹرابیری نی، تے ہن میں اس کی مکس کری گھنساں اپنی کریم نے نال۔ تے پھر میں بسکٹ نے اوپر بائی اوڑساں، پھر ماڑا تیار ہوئی جاسی۔ تے میں پھر اس کی بسکٹ نے اوپر بائی گھنساں، تے پھر سٹرابیری کریمی ڈیلائٹ تیار ہوئی جاسی۔ تے میں نال تساں کی دسنی وی ہاں، بالکل ایزی ریسیپی سی، تے فٹافٹ بننے آلی، تساں وی ضرور ٹرائی کریا۔ اپنے بسکٹ جیڑے دسے سے نا تساں کی، او میں سارے اتھے بائی کندے، تے تھوڑے جے میں سکے ہوئے رکھے، او میں تساں کی دسنی آں۔ تے اے میں ہن ڈبل کریم تے سٹرابیری میں اوپر بائی گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مڈل وچ ڈبل کریم تے سٹرابیری میں اس نے اوپر لائی گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس طرح سپون نے نال سارا مکس کری اوڑساں۔ تے پھر اوپر میں تھوڑے جے ڈرائی بسکٹ باساں۔ بالکل ایزی ریسیپی سی، تساں وی ضرور ٹرائی کریا۔ تھوڑی جی اور بائی کنا، اے سارے ہن کور ہوئی گیا۔ تے ہن میں باساں تھوڑے جے ڈرائی بسکٹ اوپر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈرائی بسکٹ تھوڑے جے باساں، بہت سارے نہیں۔ بن بائے سن ملک تے ہنی آلے بسکٹ۔ تے ہن میں اوپر اسے طرح باساں ڈرائی بسکٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈرائی بسکٹ وی پئی گئے سارے۔ تے ہن میں اوپر باساں اس نے ڈبل کریم تے سٹرابیری۔ پھر بسم اللہ۔ ہن اے ساری بائی گھنساں تے مکس کری گھنساں، اوپر لائی گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوپر ساری کریم لائی گھندی ہے، اک سپون نے نال ساری اس نے ماشاءاللہ تکو۔ تے اوپر میں لاساں تھوڑیاں جیاں سٹرابیریاں تے تھوڑا جا ہنی باساں تے بالکل تیار ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں خالی سپون نے نال سیدھا کیتا اور کچھ وی نہیں کیتا، اس سپون نے نال پریس کرو تے اے بالکل تیار ہوئی جانا، سیدھا ہوئی جانا۔ اے اگے پچھے بڑے بسکٹ ڈلے وے، پر بسکٹ استعمال کیتے سے پھر ڈلی گئے۔ ہن میں بنائی رہساں تے پھر اک واری صاف کرساں۔ بالکل تیار آ، میں اس تے سپون استعمال کیتی ہے تے بالکل کریم بائی سی تساں سامنے تے سیدھی کری گھندی ہے، پر پریس کری گھندی ہے۔ اس طرح کچھ بڑا نہیں کرنا پینا۔ تے اوپر میں تھوڑیاں جیاں سٹرابیری بائی اوڑساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کٹی تے رکھیاں سن۔ سٹرابیری بس، او جیڑا تساں نا فیورٹ فروٹ ہوسی نا، او ہے فروٹ وچ بائی سکنے ہو اپنا فیورٹ فروٹ اپنی مرضی نے نال۔ تے بنایا تے ضرور ٹرائی کریا تساں وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پھر مکی بایا تساں نا کس طرح بنیا سی۔ اللہ بالکل تیار ہوئی گیا سٹرابیری کریمی ڈیلائٹ۔ ذرا ہنی باساں، جے تساں بانا چاہنے ہو تے باؤ، نہیں تے نہ باؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن بالکل تیار ہوئی گیا ماشاءاللہ۔ تساں کی تھوڑا میں کولوں دسی کنا۔ جے تساں کسے نے کھانا بناؤ تے بندہ سوچنا سویٹ ڈش کیا بنا، میٹھا کیا بنا، تے اے فٹافٹ بننے آلی ڈش ہے، اے وی بنائی سکنے تساں، مہمان وی کھائی کنسن، تے ساڑا ٹائم وی پاس ہوئی جاسی۔ بنایا تے ضرور کھایا تے ٹرائی کریا۔ جے تساں کی اے ماڑی ویڈیو چنگی لگی تے ماڑی ویڈیو کی لائک، شیئر، سبسکرائب تے کمنٹ ضرور کریا۔ پھر اساں انشاءاللہ ایک اور نویں ویڈیو نال۔ اللہ نے حوالے۔